سردار، ما سوبین بیتگیں۔ او ما شاہو ءِ رمگ ءَ رمبینیں۔ وھدے کہ ما شاہو ءِ رمگ ءَ رمبینان کنیں داں میتگ ءَ رویں، او مئے زالبول کہ اے رمگ ءَ گنداں تہ سک گل باں۔ او آ ہمے گوشاں کہ ما شاہو ءَ را شکست داتگ۔ بلے مئے زالبول وھدے کہ شپ ءَ تھتانی سرا دراج باں، آ زاننت کہ شاہو ءَ چہ ما چے برتہ۔ او ما سوبین بیتگیں، بلے اے گپ ءَ ما درست زانیں کہ اے سوب مارا چنچو گران ءَ کپتہ۔ پنچ مردم ءَ ترک ءِ سلاہ بندیں لشکر ءَ گوں سے روچ ءَ جنگ کتگ۔ نوں شاہو ءَ پروش وارتگ۔ ما شاہو پروش داتہ، بلے اصل ءَ ما سوبین نہ بوتگیں۔ راستیں گپ اش انت کہ اے جنگ ءَ ما پروش وارتہ ءُ شاہو سوبین بوتگ۔